جستی گالرد، انٹروگیٹو سینٹنس۔ پاسٹ سمپل انٹروگیٹو سینٹنس بنانے واسطہ ما جملہ شروعات ءَ ڈڈ لگائینیں، آئی تہا استعمال بیتگیں ورب ءَ سیکنڈ فارم ءَ چہ فرسٹ فارم توکا تبدیل کنیں اور جملہ آخری ءَ سائن آف انٹروگیشن جنیں۔ جستی گالرد ہما گالرد ءَ گوشاں کہ آئی تہا جست بہ بی۔ من نگن وارت، چے من نگن وارت، چے زاناں من نگن وارت۔ من اسکول ءَ شتاں، چے زاناں من اسکول ءَ شتاں۔ پہلا جملہ ایں، I went school۔ ایشی ما سوالیہ بنانے واسطہ جملہ شروعات ءَ ڈڈ جنیں، سبجیکٹ، ڈڈ ءَ چہ سبجیکٹ لگی، ورب ءَ فرسٹ فارم توکا کاریں، گڑا آبجیکٹ ءَ ایر کنیں۔ I went school. Did I go school? Sign of interrogation. She saw him. Did she see him? Sign of interrogation. We sent messages to them. Did we send messages to them? Sign of interrogation. He invited me on his marriage. Did he invite me on his, MARRIAGE. Did he invite me on his marriage? They called us. Did they call us? Sign of interrogation. یاد بکنے کہ سوالیہ جستی گالرد بنانے واسطہ پاسٹ سمپل سینٹنس آنی دیما ما ڈڈ جنیں، ورب سیکنڈ فارم ءَ فرسٹ فارم توکا کاریں، آخری ءَ سائن آف انٹروگیشن جنیں۔ ہمے پیما اے جملہ یعنی انٹروگیٹو نیگیٹو بنانے واسطہ ما جملہ شروعات ءَ ڈڈنٹ لگائینیں، آخری ءَ سائن آف انٹروگیشن جنیں۔ جستی انکاری گالرد، انٹروگیٹو نیگیٹو۔ چے زاناں من اسکول ءَ نہ شتاں، چے زاناں تو نگن نہ وارت، چے زاناں آئی ءَ ترا نہ گوشت، چے زاناں تو اسلم نئیت۔ ایلیں جملہ انٹروگیٹو نیگیٹو گوشگ باں۔ ایلیں جملہ یعنی ما شروعات ءَ کستیں ڈڈ بدلا ما اشاں چے کنیں؟ Didn't I go to school? چے من اسکول ءَ نہ شتاں؟ Didn't she see him? چے زاناں ایشی ءَ آ نئیت۔ ڈڈ جاگہ ما ایشی انٹروگیٹو نیگیٹو کنیں، didn't. Interrogative, didn't we send messages to them? ایشی ءَ من انٹروگیٹو نیگیٹو بنانے واسطہ کنیں، didn't he invite me on his marriage? ایشی انٹروگیٹو نیگیٹو بنانے ما واسطہ کنیں، and they called us, didn't they call us? Interrogative بنانے واسطہ ما ادا صرف ڈڈ جنیں۔ انٹروگیٹو نیگیٹو بنانے واسطہ ما ڈڈنٹ ءَ جملہ اسٹارٹ کنیں، آخری ءَ سائن آف انٹروگیشن جنیں۔ یاد بکنے سوالیہ بنانے واسطہ ما جملہ ءَ ڈڈ جنیں۔ ڈڈ ءَ شروع کنیں، DID، ڈڈ۔ انٹروگیٹو نیگیٹو، جستی انکاری گالرد، ما جملہ ءَ ڈڈنٹ ءَ شروع کنیں۔ ورب فرسٹ فارم توکا کاریں۔ چیا کہ ڈڈ وا ماضی ءَ ظاہر کنگی۔ ادا مارا سیکنڈ فارم ماضی ءَ ظاہر کنگی۔ اے کسے وینٹ، ایشی ءَ شما پجارے کہ جملہ پاسٹ سمپل گی۔ ادا ما ڈڈ لگائینیں، ورب فرسٹ فارم توکا کاریں۔ اگر ڈڈنٹ لگائینیں بھی، ورب فرسٹ فارم توکا کاریں۔ سوالیہ، انکاریہ ڈڈنٹ ءَ گوں بنا، کلی سوالیہ یا جستی گالرد ڈڈ ءَ گوں بنا، ورب فرسٹ فارم۔